ፈንቅል ኤሪ ሚዲያ تقاطلتي مدبات فنقل إيري ميديا كما يتحضروا نلوم سنبت 29 مقابيت بغدا ما يتحست مدبات قريبا لخو نمكتالكم بخبري عدم سناي نعرف سنبت سناي مكتال تقاطلتي بتي كدامين رياقداس زعبامس انفلم امباسي إرترا بريتوريا دوب أفريكا نهاجرايت غانتا إرتران مدقاف ناي تاوعيتات عدمة أغريبي يركبالو قريبو زركب زلو أقداس عدمة تاوعيت كم زلو بغطتانا باقم كبلو أقداس ملكتا هاجرايت غانتا كوعس أغري إرترا دحرتي أب قداما يقري توتا زمزقبتو دموق عود قدتم كالا يقري أب سوازيلان استواني نسولس لتلاسان حدن مقابيت كلتاشن إسلان شدشان ساعة 4 دحر قطري تساريع سلزلو كلهم إيرتاويان نبرت سوازيلاند دوب أفريكان هاجرات دوباوي زو أفريكان ناغرايت غانتان مقبالن بأكال أبطوتا زكادو الاستاديوم ترغيبكم نقدقفو بخبرة عدمو عودنا حفاش كبرات تقاطلتي أبطوتا تركبو إيرتاويان زيغاتات نزا جيغنا زخونت هاجرايت غانتا كوعس أغري إيرترا كتقبلوان أبت ستاديوم ترغيبكم دموق دقاف كتبوا بسم تقاطلتي فنكل إيري ميديا نحناون عدمان تاوعيتات النغرب ناغرايت غانتا كوعس أغري إيرترا عبيت عوتات من الله كبرات تقاطلتي نابتي كالاي نوريا قداس زعبامس نسجر جنبار حرنوت أورومو تمالا وشتا أديس أبابا فتيمو زركب زلو متكعتات مسرعات بلتقنا مكل خالناي تاقر أكالات تاتا فتفت أبيلون أباريرون يركبالو جنبار حرنوت أورومو بزاكيرو متكعتات نحاد مدبر بوليس بمكوتاريوم أوز نبرعت كنات وراتن كالسنداتن بموساد نزي مدبر بوليس أكاتيلو مونيعني مون زركب زلو أوشت كتما أديس أبابا إنا نبل زلنا سرعات بلتقنا كاب أديس أبابا وطاي نزول كتماتاتن بوتاتاتن كوكو تاتلو أيكلنيو أجام عدقات كاحجي أدوري أديس أبابا وشت أديس أبابا بمتاو كمزا عينت متكعتات كفتشو مكتري تأتاو كنتات نايجهاجر كاب جزي ناب جزي نابزغف عزقتياتو كمزلو كابز زعبي ملكتات يلان بتماسا سالفانو تمالي أبد تفلالي كبابيتات ناي كل الأمحرة بزي كيدو ناي دبيا متكعتات أتورات زتعانا درعات مكاين ناي سرعات بلتقنا كم زمارخن كم زحازن بس إلتاتا سنيو حبريتاتات زرق حيرك بالله سرعات بلتقنا أبد تفلالي كبابيتات ناي تهاجر عبيت سعرتن وردتن يقات مولو سبسلطان ناي تهاجر نام الرقبتات ممتا أبدا هاجر مفنك على منجسن مكياد منجس قاساتي كيد كمزلو أبزك النيات بترقاقام أوان كتارعي سمع له أما حداريت أديس أبا أدان شاببه مفنك على منجس كيد فتنتاتي كيد سلزلو نزاك بطن باسترات صولت كعرقو بحيلي تساوعيتا تقريبات اللهم تركب الله نادان شاببه جس معدو جس دم مدارتاتن إيتي فورم هيبا مزركب زلو تابن قبل ملسن حتر زبلت فيديو ناباكم كبلا ለመንግስት አመራሮች መጸለይ ቃሉ ያዛችሁም እንዴት ፖለቲካ ይሆናል? ቃሉ ነው የሚያዘን የሚል ደፋር በየቤተ ክርስቲያኑ ውስጥ ቃሉ ነው የሚያዘን አይደለም። ቃሉ በመፈንቅለ መንግስት አርጎ አይልም፣ በጠመንጃው አፈሙዝ አርጎ አዳነች አበቤ አይኖቻቸውን ያጉረጠረጡ ደግሞም እየተቆጡ የሚናገሩት መፈንቅለ መንግስት እንዳይደረግብን መጸለይ ያለባችሁ እያሉ ነው። የሰበሰቧቸውን ፓስተሮች መንግስታችሁን ታደጉ በማለትም ይደመጣሉ። አብይ አህመድ ከዓመታት በፊት የኢትዮጵያ እናቶች ይጸልዩልኛል እያሉ የኢትዮጵያ እናቶችን ደም ያስለቀሱ ቀጥለዋል። እናም መጨረሻ ላይ የኦሮሞ ህዝብ መንግስትህን አድን ብለው ወደ መቀስቀስ ገብተዋል። አዳነች አበቤ የአዲስ አበባ ህዝብ ጸሎቴ ብርታቴ ነው እያሉ ከርመው የኢቫንጀሊካል ፓስተሮች ስልጣናቸውን እንዳይፈነቀል ጸልዩ ብለው በመቆጣት ላይ ናቸው። ብልጽግናዎች በወንድማማቾች መካከል ጸብን መዝራት ያስደስታቸዋልና የጨፈጨፉትን የኦሮሞ ህዝብ መንግስትህን አድን በማለት ለመከራ የዳረጉትን ማህበረሰብ ተጠቃሚ ያስመስሉታል። በሰሜንና ምዕራብ ኢትዮጵያ የማገዱትን ወጣት ኢየሱስ ላስቀመጠው መንበር መሞት የተገባ ነው እያሉ ካስጨረሱት በኋላ የወላይታና የሲዳማን እንዲሁም የኦሮሞን እናት መርዶ እንኳን አልነገሯትም። አሁን ደግሞ ፓስተሮቹን መፈንቅለ መንግስት እንዳይደረግ ጸልዩልን እያሉ መጥተዋል። ለመንግስታችሁ እንድትጸልዩም መጽሐፍ ያዛችኋል ይሏቸዋል።
በጸሎት የዳነ የፈርዖን መንበር እንደሌለው ሁሉ በታላቅ ትዕቢት መወጠር እንደ ናቡከደነጾር ሳርን የሚያስግጥ መሆኑ እንደሚታወቀው ሁሉ ገበሬን እየገደሉ ለመኖር የሞከሩት እነ አክዓብ ተዋርደው ፍጻሜያቸው እንደሆነ ሁሉ የእናንተም እንደዚሁ ነው። ይልቅ አትግደል፣ አትዋሽ፣ አትስረቅ እያለ የሚዘረዝረውን ትእዛዝ አክብሩት ያላቸው ፓስተር የለም። ቁም ነገሩ የፓስተሮቹ ጸሎት ሳይሆን የአዳነች ስጋት ነውና እሱ ላይ እናተኩር። ተኸታተልቲ ናብ ሳልሳይ ንሪኦ ኣገዳሲ ዛዕባ ምስ እንሰገር ኤምባሲ እስራኤል ኣብ ኬንያ ንኢትዮጵያ ሶማል ከምኡውን ንኬንያ ኣዝዩ ኣሻቓሊ ዝኾነ ዘባሃርር ፀብፃባት ዘርጊሑ ይርከብ ኣሎ። ብፍላይ ዝወፂኡ ዝርከብ ዘሎ ዜናን ፀብፃባትን ንኢትዮጵያ ዓበይቲ ሓደጋታት ኮይኑ ዝርከብ ኢራን ንሃገራት ኣፍሪካ ምስ ሕቡራት ኢማራት ዓረብን እስራኤልን ኣሜሪካን ብምዃን ኣንጻራ መግለፂታት ዘውፃ ዘለዋ ቀፃዕ ስጉምታት ክትብ ምዃና ድሕሪ ዝሕለፈቶ መግለፂታት እዩ። ኤምባሲ እስራኤል ኣብ ኬንያ ነዚ ሓደገኛ ዝመስል ፀብፃባትን ሓበሬታን ዘርጊሑ ዝርከብ ዘሎ እቲ ኤምባሲ ኣቕሪቦ ዝርከብ ዘሎ ፀብፃብን ፅሑፋትን ከም ዘሎ ብቐጥታ እናባኽም ከብሎ ካብ ቴህራን ዝብገስ ባሊስቲክ ሚሳይል 4000 ኪሎ ሜትር ራድየስ ናብ ኣፍሪካ ኣዕሚቑ ዝርጋሕ ኮይኑ ንቐርኒ ኣፍሪካ ሰጊሩ ናብ ምብራቕ ኣፍሪካ ይበፅሕ። ነዚ ኣብ ኣረኣያ ብምቕማጥ አዲስ አበባ ኢትዮጵያ ካብ ቴህራን ናስታት 3200 ኪሎ ሜትር ርሕቃ ትርከብ። መቃዲሾ ሶማል ኣስታት 3700 ክሳብ 3800 ኪሎ ሜትር ርሕቃ ትርከብ። ጁባ ደቡብ ሱዳን ትሕቲ 4000 ኪሎ ሜትር ናይሮቢ ኬንያ ካብ ትርሕቀት ቆረብ ንላዕሊ ኣብ ከባቢ 4300 ኪሎ ሜትር ክሳብ 4400 ኪሎ ሜትር ርሕቃ ትርከብ። እዚ ማለት ኣብ ውሽጢ 4000 ኪሎ ሜትር ርሕቀት መብዛሕትኡ ቀርኒ ኣፍሪካን ክፋላት ምብራቅ ኣፍሪካን ብስኩዌር ኣብ ውሽጢ ርሕቀት ይወድቆ። ከም በዓል ኬንያ ዝኣመሰለ ሃገራት ኣብ ወሰን ናይቲ ራድዮስ ጥራይ ኮፍ ኢለን ኣለዋ። እዚ ተዘርጊሑ ዝርከብ ዘሎ ከምዚ ዓይነት ሓበሬታ ኤምባሲ እስራኤል ኣብ ኬንያ ዘርጊሕዎ ዝርከብ ዘሎ እዩ። ስለዚ ኢራን ብቐጥታ 4000 ኪሎ ሜትር ዝውንጨፍ ባሊስቲክ ሚሳይላት ብምጥቃም ነቲ ጠልቀፍከፍ ዝብል ዘሎ ስርዓት ብልፅግናን መንግስቲ ኢትዮጵያን ሙሉእ ብሙሉእ ከደምስስን ኣብ ሓደጋታት ክተእትዎ ከም እትኽእል እዩ። እዚ በዓል ስልጣን ናይ እስራኤል ኣብ ኤምባሲ ናይቲ ሃገር ብከምዚ ዓይነት መንገዲ ንኢትዮጵያን ንካልኦት ሃገራትን መጠንቀቕታ ሂቡ ዝርከብ ዘሎ ኢራን ናይ ኢትዮጵያ መርከብ ከርዲናታ ትርከብ ከም ዘላ ትማሊ ኣብ ዜናታት ናባኹም ኣቕሪብና ነርና። እዚ እስራኤል ዘርጊሓቶ ትርከብ ዘላ ብመንገዲ ኤምባሲ ኣብ ኬንያ ንኢትዮጵያን ካልኦት ኣብቲ ዞባ ዝርከባ ዘሎ ሃገራት ከም በዓል ሶማልን ኬንያን ኣሻቓልን ዓበይቲ ሓደጋታት ኮይኑ ይርከብ። ብጠልቀፍ ቀፍካ ተምፆ መዘዝ መወዳእታ ዝበሃል የብሉን። እዘን ሃገራት እዚአንካ ብሰንኪ ጠልቃፍ መግለፂታትን ኣብ ሓደጋታት ወዲቐን ንህዝበንካ ብከምዚ ዓይነት መንገዲ ኣብ ፍርሕን ሻቅሎትን ኣውዲቆና ይርከባ። ኢራን እንታይ ዓይነት ስጉምታት ክትወስድ እያ ክንከታተሎን ክንዕዘቦን ኢና። ክቡራት ተኸታተልቲ ናብ ተራብዓይ ንሪኦ ዛዕባ ምስ እንሰገር ሰራዊት መንግስቲ ሱዳን ኣብ ልዕሊ ተቃወምቲ ሓይልታት RSFን ሰራዊት መንግስቲ ኢትዮጵያን መጥቃዕትታት ብምፍፃም ውሽጢ መሬት ኢትዮጵያ ደፊእ ብምእታው ዓድታትን ገጠራትን ከቃፅል ንዝተፈላለየ ወተሃደራዊ ዕላማታት ክውዕሉ ትማሊ ብቪድዮታት ዝተሰነየ ሓበሬታታት ወፂኡ ነይሩ። ስርዓት ብልፅግና ድሕሪ ዘጋጢሙ ዝርከብ ዘሎ ከምዚ ዓይነት ሓደጋታት ኣብ ቤንሻንጉል ጉሙዝ ኣብ ዝርከብ ወተሃደራዊ ማዓስከር ናይ ተቃወምቲ ሓይልታት RSF ናይ ሕቡራት ኢማራት ዓረብን ኢትዮጵያን ሓደሽቲ ሚሳይላት ብሃታሃታ ከም ዝተኸለ ፀብፃባት ወፂኡ ይርከብ ኣሎ። ስርዓት ብልፅግና S-125 ካብ መሬት ናብ ሰማይ ዝውንጨፍ ሚሳይላት ብህፁፅ ክተክል እንከሎ P-18 VHR ራዳር መፀናፀንኻ ኣብቲ ቦታ ተኺሉ ከም ዘሎ እዩ። ብናይ ሳተላይት ሓበሬታ ዝተደገፈ ምስልታት ፀብፃብ ወፂኡ ዝርከብ ዘሎ ዓቢዱን ተፀሊሉን ዝርከብ ዘሎ ስርዓት ብልፅግና ብድፊት ሕቡራት ኢማራት ዓረብን ከዳምናት ኣብ ምዃን ኣብ ሱዳን ኢድ ምትእትታው ብምግባር ነቲ ኩናት ናብ ውሽጢ መሬት ኢትዮጵያ ዓዲሞን የትዎን ይርከብ ኣሎ። ኣብዚ ወተሃደራዊ ማዓስከር ከምዚ ዓይነት ስርዓት መከላኸሊ ሚሳይላትን ራዳራትን ስርዓት ብልፅግና ብሃታሃታ ምትካሉ ሰራዊት መንግስቲ ሱዳን ናብቲ ቦታ ንምእታው ወይ ከዓ ብሓይሊ ኣየርን ድሮናትን ከካይዶን ዝኽእል መጥቃዕትታት ስጋታት ስለ ዝፈጠረሎም ጥራዩ ኢትዮጵያ ካብ ግዜ ናብ ግዜ ብሰንኪ ጠልቃፍ ኣካይዳ ዒሸል መርሓ ናይቲ ሃገርን ስርዓት ብልፅግናን ናብ ዝኸፋ ሓደጋታት እናወደቐት ትርከብ።
كورات غاتلتي ناب تحمشاي ناي موداتا نوري زعبا مس نسجر بريزيدنت يوكرين زيلنسكي تمالي ناب حبرات امارات عرب بمقنع نتن كاب ايران بممتا اب حبرات امارات عربن هاجرات ماكلاي مبراغن متكعتات زفتما زلوا درونات دون موبال مزن هاجرات سممعات كم زكاده زيناتاتن تبصاباتن وتينيرو اذا بريزيدنت جينا ناب هاجرو كيتملسه إيران زكادتو ناي بالستيك ميسايلات متكعتات أب حبرات إمارات عرب نزنبرو مسرعة مكالقل ميسايل جدت عاز السرعو يوكرينوين إسران عدن زاقلو كم تقتلت وقعو حبريتاتات زرقحات ركب الله إزقا نيوكرينن بريزيدنت ناي تاقرم جينا كما كلاي مبراكي وجه أسم بعدين أبهرارن زيناتات كوين يزركب جلو يوكرين نزن هاجرات كابيران كمت نزقل متكعتات نمكلقال تردرون ميسايلات كد قرب مخانا تمالس ممعات أكايدان يرا جينا إزام يوكرينوان نزو قداياتن سرعاتن كيسالوتيهم ببالستيك ميسايلات نا إيران تهريمهم إسران حدن زاقلو كم زموتو زتفلالي عبيت مراقبتات علم تبتابات الناسرحان النازرق عن زركبات جلوها أبكيت زركب معروف نفرتون ببالستيك ميسايلات نا إيران تهريمو عبيت عنوتات وريد ويركبالو كم دا أبز فيديو نكتاتلون نعزبون جلنا إذا معروف نفرتي ملو بملو كابتر عوتا كويني زركب جلو إذا إيران أما كلاي مبراق تكايدو زلا متكعتاتن نفر توكينات إسرائيل أمريكان زبقسالو وتهدراو معسكراتن معروف نفرتن ملو بملو أب علاماتات يتياتو تركب زوكينات حدقين يابزخونا ملكع يغتلالو زغتل معبالتات انتاي كخونيو كنكذاتلون كنعزبون هنا كبرات غاتلتي فنجل اير ميديا نلوم سنبت عداليز نبركو قداماي تحسته مدبات ازق كذاتلو تنحكميو زمسل نيرو امنا يمشت بكال مدبات كساب نراقب سلام وسناي ابزلخمو بروح سنبت بروح معلت دكريم فنكل ايري ميديا